شاعری ہمینچو کہ ارتقا کتا و یک مقام ءَ سر بوتے، شاعری بایدیں یک رنگی مہ بی۔ ہاں، بری بری بی، بلے بلائیں شعرے بی، ایت کو احساس جیڑا، پدا ہما احساس جی ہم چمیلا کہ ما گوشتگے شروع ءَ انسان ہما گپ ءَ گوشگے کوشست ءَ کہ گوشت نہ کن شاعری ءِ تہا۔ و آئی ابلاغ چنچو حد ءَ بیتے، کجام حد ءَ رو سر بی رو۔ میر صاحب ایک شعر ہے، مر گیا آوارہ ہو کر میں تو جیسے گرد باد۔ مر گیا آوارہ ہو کر میں تو جیسے گرد باد۔ نو ہر کسا گرد باد دیستا، ما استاد جم کہ دیستا تربت مکنا، ای لوٹ کے کہت نا کہ رو رو گار بی، وت سر وت گار بی، تو حیران ہو کجا شو۔ مر گیا آوارہ ہو کر میں تو جیسے گرد باد، پر جسے یہ واقعہ پہنچا اسے وحشت ہوئی۔ تو اے شعر ءَ کہ ما کہ کسانی وانتا تو چی ما سمجھ نہ گئے، بلے واقعی یک لمحہ کہ یک دور کہ تو اے شعر ءَ وانتا تو واقعی جسم پٹ پات کے تو وحشت شکار بی۔ آؤ، آؤ، لوڈا گوشگائیں۔ آؤ، رو رو گار، مر گیا آوارہ ہو کر میں تو جیسے گرد باد۔ میں تارا تمام ہلاس بیتا، پر جسے واقعہ پہنچا اسے وحشت ہوئی۔ نو اے واقعہ کیا سر بوتا؟ گپ اسے جملہ و ارزان ہے۔ اے واقعہ ہمائی سر بی کہ وت یک لوڈ بنگے کیفیت گوستا یا کدی آئی ہمیں مچی شکار بوتا۔ واقعہ سر بوگ لفظانی آسانی ءُ گرانی ءِ سرا نہ ایں، پدا اسلوب نہ، مضمون ءِ آسانی ءُ گرانی ءِ سرا ایں۔ شام آئے اور گھر کے لیے مشہور زمانہ شعر ہے، حد مشہور میں لیجنڈ شعر ہیں تو نا، اختر عثمان صاحب شعر ہے، ایک قسمت ایک شعر مشہور تھا کہ ہستے، شام آئے اور گھر کے لیے دل مچل اٹھے، شام آئے اور دل کے لیے کوئی گھر نہ ہو۔ اے ہما میں، اے کہ میں مسئلہ ہے، میں جیڑا ہے کہ میں چاہ رہے ہیں زندگی تہا، اے ہما شعر ہیں کہ ہرچ مردم آ را کہ سوسائٹی ءَ وتی بندش ءُ اے جیڑہ ءَ سرمایہ دار ءُ اے ترسے مجبوریاں برے مروت تو گوشتیں چیزاں کہ قید کتا، آ کہ بیگہ ءَ چہ وتی اسکول ءَ در پیدا کیا، قید خانہ ءَ در پیدا کیا، ہوٹل ءَ در پیدا کیا۔ آئی ءَ را وتی جند ءِ ہما اصلی ذات ءَ چہ جدا کنگ بوتا۔ دومی جیڑہ مرچکی شاعری ءِ توکا ایشیں کہ ما وتی ہما چماں چاراں، برے برے تو کسے شعرے وانگا ہے، یک نظم وانگا ہے، تو شعرے باز وشی افسانہ ہے۔ ایشی چیا وزن اتکو کتا شعر لکھتا چرا؟ باز وشیں افسانہ ہے، ایشی انگا، ایشی پر نظم تو کسان کن کوچ کرو، کشتارا۔ ہمیں افسانہ کا شر شاعری بلکہ یہ بوتے، یہ جیڑے کتگا، یہ لکھتگا، شعر اچو کے مختصر اتکگا۔ بلے آئی افسانہ را ہلاس کتا و یہ را نظم کنے کوشش تو کا افسانہ جندہ را کشتا۔ برے برے تو کسے ہستے نظم وانے ترا گمان بی وہ باز شریں کالم بوتنا۔ تو چیا نظم لکھتا؟ تئی اگا مسئلہ ابلاغ ہے نا، اگا شاعر مسئلہ ابلاغ ہے، ابلاغ ہر صورت بی بی۔ بازیں مردم ہستاں کہ نثری نظم لکھاں، بلے نثری نظم نہ انگا۔ چیا کہ نثری نظم کہ ما آئی را گوشیت کو فرق کسے کہ نظم زبان کم از کم بی۔ ما اردو یا کسے سینئر لہتے شاعر تو گنداں اے جیڑا ہستیں کہ نثری نظم لکھاں، بلے تو نثری نظم تو نثر ہیں۔ بچہ یک جاگہ ہستے کوشست کنگ بی رہو کہ بلے نثری نظم تاکہ ہم بے ساختگی لوٹی، ہاں بغیر پلاننگ بی۔ و مئے کرا کہ ما شاعری واسطہ منی جندے اے نظریہ ہیں کہ رندا یہ نوک پلک تو ما اردو والے شر کت کنے، بلے شاعری ان پلانڈ ایک چیز ہے۔ شاعری نثر وڑا پلاننگ گوں بیت نہ کن۔ تو اگر پلاننگ کنے کوشش کنے، برے برے انچو بھی کہ مصرع باز وش بوتا، تو دیگه کیفیت لکھتا نہ تو ہزار کوشش بکنے مصرع وڑ نہ بوگئے۔ آؤ، گوشت کنے آورد و آمد دو مردم اصطلاح بنائینت کنا۔ منی جند نظریہ ہے کہ آورد نام چیز نہیں۔ منی نظریہ ایشیں آمد ہے ٹوٹل۔ یعنی منی نظریہ ایشیں، بلکہ من غلط بوت کناں، منی منوگری ایش کہ آورد چیز نیست ہیں۔ آورد منی دل ہمائے کہ شاعر خیال اتکا نیم پستن و زور کوشش کنہ پورا کنگے، صبر نہ کنگے نا۔ ہما غالب شعر عاشقی صبر طلب، ہمشہ شاعری صبر طلب۔ شاعری صبر لوٹی۔ شاعری بغیر دومی جیڑہ ایشیں کہ مئے کرا ہمیں سوشل میڈیا اے چیزاں جیڑہ اے وڑ خراب کتگاں، بازے کہ نوجوان درک کے مئے کرا استادانی چی بوتا، اشیں اسحاق صاحب نشتہ، ما استاد ہیں۔ ما شتگیں نشتگیں نا، ادا ہوٹل ما گڑا نشتہ، اشکتا و چارتا چے گوشیں، ما بارے بارے گپ جنگے پیسر ہزار اندر سوچتا، بارے ما چے آرگا، گانو بوتری شروع چے۔ بلے استاد دیما اے سوچے سوچتا گپ جتا کہ بارے ما خرابیں گپ تو نہ اچگائیں۔ شعر بچہ دگہ وڑ مو نہ بوگائیں۔ چی نے؟ انو کہ تو چارے کہ ہمیں کہ یک ترتیب ہلاس کنگ بوتا۔ استاد ہے یا ترا چہ سینئر ہے یا ترا چہ مستر ہے، عزت شتا۔ من برکت منوگری چیزیں ہاں کہ تئی کار تہا کہ برکت ایک چیزے ہستے، آئی ءَ وتی یک عمرے داتا۔ اور تو آئی کرا در برت الم کنے۔ نوں تو وتی ما سوشل میڈیا سر چون بھروسہ کت کناں کہ آئی سر ما وت بیدل شعر دیں، آئی سر سے کمنٹ کے، ما وتی بیکاری شعر دیں، 50 کمنٹ کے، چیا مردم شعر ثانی شعر ہیں۔ تو میر تقی میر شعر دے، آئی سر چار لائک کے، تو وتی شعر دے، 15 کمنٹ اتکا، تو گڑا تو دلا وتی یہ مجیڑ کے تو میر تقی میر مستر شاعری ہے۔ جیڑہ ایشیں کہ مئے کرا مردم جیڑتا ہر چیز نوں شہرت سر طلب بنتا، ہر چیز۔ مردم شعر گوشگائیں اے واسطہ تو کہ ابلاغ گپ جتگا، ابلاغ سلسلہ دا پروشی۔ ابلاغ ہما مردم کرا بھی کہ چیزے ہست دیما سر کنگے واسطہ۔ نوں تئی ابلاغ مقصد ایشیں کہ منا صرف اور صرف شہرت برسی، گڑا تئی ابلاغ سلسلہ وت ہمیں جوڑ بھی کہ منی اے چیز مردماں دوست اتکا۔ نوں ما ہمے وڑیں چیز بگوشاں مردم بلکیں دوست کایاں، مردم بلکیں دوستش داراں، منی بلکیں پاپولرٹی حساب بھی۔ شاعر کم سے کم دگہ یک چیزے بوگ لوٹی نہ لوٹی، راست بوگ لوٹی۔ شاعر وتی جندے گوں باید راست بی۔ منی منوگری کہ شاعر وتی واسطہ بلکھی۔ اولی جیڑے سے وتی وتا و وتی احساس لکھے تو اولی سر وتی واسطہ لکھگا ہے۔ تو دگر واسطہ نہ لکھگا ہے۔ برے برے کمال باں، برے برے تئی احساس روگ آڈینس احساس ملی، بلے پورا نہ ملتا، بلے کمال جوڑ باں۔ تو انچے شعراں کہ بازیں مردم، ما برے برے مردم کہ نشتے، مردم شعراں دگہ وڑ گوشتا نا، بھائی ما اے شعرا اے وڑ سمجھتا۔ ما اٹم کہ زاگانا وانتا، کالج ما اٹم گوشتا کہ شما اے وڑ کہ شعرا من بیان کنگا، اے وڑ من جیڑتا۔ شما واسطہ ہمائیں کہ شما جیڑے۔ چہ شعر باید ہما وڑ بی کہ ہر کا ہما وڑ چارگا انت، ہما لفظانی وڑ چارگا انت۔ سیمی جیڑہ مئے کرا ہستیں اردو ءِ یک شوقے۔ ما وتر وا شکار شمار کناں، ما بلکہ ما خراب بوتگیں، مرچی ما جیڑیں اردو تا۔ ما بیمار بوتگیں۔ اردو ءِ مسئلہ شاعری ءِ تا اشیں کہ مئے کرا ما بازیں دیستگاں سنگت شاعر کہ اردو باز شوق لکھگاں، خاص طور نوکیں لکھوک۔ آ اے جیڑی کہ من اردو ءَ لکھاں، بلکہ منی اردو آڈینس زیادہ ہیں۔ اردو ءَ لکھی۔ جیڑہ ادا شروع بی کہ شاعری واسطہ کم از کم یک چیزے باید بزانے کہ شاعری واسطہ ترا زبان اگر بچس پوریں زبان کسا نہ، بلے زبان ءَ شریں اندازہ بلد بوگ ضروری ہے۔ یعنی کم از کم تذکیر و تانیث بزان مردم۔ کم از کم شاعری زبان ءَ بزاں، زبان ءِ مردم۔ آئی ءَ چہ بالکل ناواقفیت ہے۔ آئی ءَ تو، آئی ءِ مستریں وجہ من ایشی کہ مردم شعر وت وانگ ءَ تیار نہ۔ یا مردم شعر وانگ ءَ وتی ہمسراں وانگ ءَ انت۔ مردم اساتذہ ءَ وانگ ءَ تیار نہ۔ او ما ہوں تحقیق افغانی ہمیں جیڑہ بوتا، ما برے برے سوچتا کہ بھئی ہما فراز شعر ہے کہ زوم یہ تھا رومی و عطار ہو جائیں گے ہم۔ ما برے برے غزل لکھتا، چونیں نوکی زمین ثانی صاحب تو لکھتا۔ وہدے کہ ما اردو اتنا فارسی اساتذہ میں بل ہے، اردو اساتذہ میں سودا وانگ جو 3-4 سال پیسر سودا وانگ شروع کو۔ ہاں، چارے سودا اے، سودا اے کرا ہمیں زمین ہستے موجود ہیں، سودا اے غزل، ظاہر ہے سودا اے غزل مارچی زوراورتری غزل ہے۔ من چارے کہ ہمیں کہ اساتذہ ہیں، تہنا اردو ہے نا، بلے بلوچی میں کرا ہستے شاعر بیچارے میں کلاسیکل شاعری بلوچی ہے۔ اگر میں اشانی وانگ شر طالب علم وڑا شروع بکنے، میں کرا ہچو ٹائم نہ بی کہ میں ہستے اے وعدہ شاعر تک سر بہ بی۔ اور انچیں زبردستی کار، آئی وجہ ایشی کہ تو جمالیات واقف ہے۔ غزل خاص طور غزل وتی یک جمالیات متقاضی۔ غزل تا مضمون تو ریپیٹ کت کنے، مسئلہ نہیں۔ تو اتکو مضمون آفرینی کت کنے، بلے غزل بعد جمالیات متقاضی بھی۔ غزل ہستے کہ یک چیز ہستے، ما غزل تو غزل چو خرخت کت نہ کنے۔ غزل وتی جمالیت در نئے۔ آئی ترا ما بلے کوشش بکنے، ما ہستیں بعض جاگہ مردم جذباتی بھی کوشش کشاں شعر۔ قاضی صاحب چنے وشی شعر، قاضی صاحب غزل اتنے بالا ہے، تی لوگی سر وفا بلوچ۔ است کچا وابا پادا یار بلوچ۔ منی نزد شاعری نہیں۔ منی نزد شاعری نہیں۔ منی نزد قاضی شاعری کہ ما ندر باتا پہ شیشوں میں تحت رنگ بوا۔ دونانی بانو کو نرم سر جائے نیم ہوا۔ اے نو ایشی ہم وہ ڈسٹنگوش کرتے ہیں، قاضی صاحب ایک انقلابی مردم بوتا، یہ ہر شعر ہم شعر گوشت نہ کنے۔ لہتے جگہ شعر نعرہ بازی جوڑ بی۔ بلے شاعری اگر کسی شاعری ایز اے شاعری، یعنی شاعری ایز اے عبادت، میں واسطہ شاعری ایز اے عبادت چیز ہے نا۔ اگر شاعری کسی ایک مقدس ایک چیزیں سمجھی ہو، آئی تو کا بالکل چیئے۔ ما یک مارا استاد ہستیں، شاعری گوشی کہ ہستیں شاعری چو ہما وبایانی وڑا ہے نا، بازیں مردم کٹنگر کی، وانندہ مردم کہ با شروع شروع ہر کسا گمان بی کہ ہستے آ شعر گوشت کنا شاعری۔ بازیں مردم انچو زور گیرو یا جان سر نشان پہ زندگی ہوئر ما، پہ نرواں۔ نو ہمائی را پورا کہ گی گڑا ہمائی گوں نندی شاعری۔ بازیں شاعری، پدا شاعری دومی جیڑا ہما سری محمد ایک جملہ من سک دوست، علم تنقید من دوست، من جملہ من سک دوست بی، شاعری پورا انسان لوٹی نا۔ شاعری وڑ نہیں کہ تو یہ را بوشے بھئی ما استے ترا کم وانو ٹیم دیں، کم رند دیں، شاعری ترا دیگی چیز نہیں لی۔ تو ایشی مطلب یہ نہیں، میں سپورٹ کرنے کے مردم بے روزگار ہوئے چیئے، میں جن کار روزگار ہیں۔ بلے ترا نہیں لی، چو ترا آ وڑے نہیں، آ وڑ پرفیکٹ، آ ترا پرفیکٹ کار ہے، یک دیگه کار ترا پورا نہیں لی۔ ہمو است کوانی زمانہ شاعرہ نواب و چے پٹتگا نا، چنی کرے گزرا کتا، میں زمانہ گنتر گرانت نے پدا۔ برے برے اچو بچہ کار یلہ بی، تو نشتگے درشی یار، اے دسرا لگگی۔ دیما باقی چاریں کار ہبرے ایر بی۔ نو، اے لہتے جیڑہ کہ مئے کرا شاعری تو نیستاں۔ دومی مسئلہ کہ ما اس طرح آگ لوٹاں، ہما شاعری ایز اے فیشن ہے۔ شاعری ایز اے فیشن ہے۔ ما بعضی جاگہ کہ گونڈو واننتگاں، منا بعض جاگہ احساس بوتا اور بعض لطف اتکا۔ ایک اے شاعرہ گنداں اسٹیج سرا، و ظاہر اردو آڈینس مزن ہے، چی ہیں، زالبول ہستاں، مردیناں، جنیناں محبت دیگا، شاعرہ کوکار چی ہیں۔ گڑا مردم جیڑی کہ بھائی، اے وڑ ما لکھت کنا، اے وڑ ما لکھت کنا، گڑا ما شاعر ہاں۔ گڑا بازی رند منی کرا اتکا، منا، ما گنہگار، ما بازی گونڈو نا منع کتگ۔ بازی گونڈو بالکل منع کتگا۔ بلے شاعری کاری، شاعری غیر چیز تا۔ گڑا میں ایک سنگتے شاعری من سے چڑتا ہے، چونی حرکتے۔ من گوشت یک گپ منی نزد ایشیں کہ شاعری دی نا، ادا در کے منا زادیان بھی دلت کا روڈ سر ہونا اصلی زادہ آیا، آ چی یلہ نداں۔ آ کہ منی گوشت کہ شعر گوشت کہ یلداں، واقعی شاعر نہ، یہ مشہور بو شوقا کتا۔ آ کہ شاعر آئی او چی نہیں نا جیڑا۔ ما کہ چی بوتگے، اے ہمیں چیزانی تہا ما استے چی بوتگے۔ تو ہمیں پدا ہما گپ کہ مسئلہ اگر تکرا کالم ہے، تو کالم بلکھی۔ مسئلہ اگر تکرا مضمون ہے، تو مضمون بلکھی۔ لازمی نہیں تو شعر بلکھی۔ اگر ترا ابلاغ لوٹی۔ او اے زمانہ کا اردو مشہور ترین مردم شاعر ہے نہیں۔ اے زمانہ کا اردو پاپولر ترین مردم ہستے ہیں، میں پاکستان کا بیچارہ گڑا وجہ کہیں۔ ہاں؟ اے آفی نوجوان نسل۔ او نوجوان، اے من شاعر، یہ انگل تو شاعر کیٹیگری شامل کر ترا۔ اے میں انو مشہور ترین مردم مالا کہ میں کالم تو گڑبڑ مستاں۔ ہمیں مردن میں نام وسعت اللہ خان ہے۔ بھئی پاکستان ءِ مشہور ترین اردو لکھوک وسعت اللہ خان ہے۔ آئی ءِ فالوئنگ گیشتریں۔ گڑا مردم چی شاعری کنگا آیاں؟ کالم بلکھاں۔ اگاں شہرت اش لوٹی، بھئی آئی ءِ چی مشہور تر شان ہے۔ گڑا فلم ایکٹنگ بکن۔ اگاں مردم کو شہرت شاعری کنگا ہے، شاعری رسوائی بوت کہ شہرت بوت۔ مئے معاشرہ انگت کا حساب نہیں کہ شاعری الٹا مردم راستے مئے کرا تصور شاعر حوالہ ما وتی منا کوششاں کنیں، برے برے شر کنیں کوشش کنیں، برے برے حراب بی، مئے دستا چے۔ منی مطابق استے کہ اگر کسے را شہرت لوٹی، ابلاغ لوٹی، گڑا ابلاغ طریقہ دگہ بازاں۔ ہاں، ہما مردم کہ اگر بجیڑی ما شاعری نہ کناں، مراں۔ من دگہ کار نہ باں، من شاعری کنگا۔ منی گو نبی، من ساہ کشگ نبی بقول مردم یا۔ آئی سر فرض ہے کہ شاعری بکن۔ اگر شاعری بغیر گزارا نہ بوگا، اس طرح فرض شاعری بکن۔ اگر ایگو دگہ چیز لکھگ نہ بوگا، ایگو نہ بوگا۔ بعض جاگہ شاعری پدا ما گندے شروع ہوگا کہ کم سے کم وزن و غزل تما وزن و چیزاں تے کنا۔ ما بلے اینڈ ءِ گپ دگہ جن لوٹاں۔ اگر اندے برے برے شک شر شعر بی، ما وزن ءِ منوگر نہ، منی جند۔ ما وزن ءِ واضح ہے، اگر شعر ہمیچو مزن بی۔ کہ آئی تر استے یک ما اے چارت نہ کنیں، بعض جاگہ مئے کرا استے کرافٹ، خاص طور اردو تو بوتا، کرافٹ مین شپ سک باز ہیں۔ شر مئے کرا بلوچی نتکاں، حافظ عطا کوشش کو آرگے۔ ہمیں فاعلاتن و فاعلن فعلن اے چکر کہ استے اردو تو بازیں مردم استاں، سینئر استاد جوڑ بوتگاں مرچاں۔ آنی کارشیں، آتا نند شاعر کہ آپ کی دال یہاں پہ گر گئی۔ آپ کا الف یہاں پہ گر گیا۔ تو گوشت تو بچار شعر گوشگا ایں نا، الف و دال رند سیٹ ہاں۔ تہنا کرافٹ مین شپ نہیں شاعری۔ او تہنا گپ جنگا نہیں شاعری۔ یعنی تمام انٹروڈکشن تو یک گپے واضح کہ شاعری پورا بیان کنگ نہ بی نا۔ گوشت کنے رچرڈ زئی وڑ گوشتا، ایلیٹ زئی وڑ گوشتا، سقراط وڑ گوشی، پلیٹو اے وڑ گوشی، سلیم احمد اے گوشی۔ بلے منی نزد شاعری ہما احساس و آرزو بیان کنگ ءِ نام ایں، یا وتی واہشت بیان کنگ ءِ نام ایں، یا وتی اندر ءِ ہما دنیا ءِ رنگ کنگ ءِ پیش دارگ ءِ نام ایں کہ آئی ءَ را تو عام گپانی تہا بیان کت نہ کنے۔ او باید یک کسانیں ابہامے تو بزوری، پچ مبی، واضح مبی۔ بلے برے برے اچھی لہتے گپ کہ واضح باں و وتی شاعری ہستے پورا کناں پیش داراں۔ ہمایانی ابہام انچو چیر بی کہ مردمانی ہر ابہام نے۔ ناصر ءِ ہما شروع ءَ کسے ناصر ءِ زمین ءَ واجہ غزل ونتگ، ناصر ءِ ہمے خدا استاد بابا عیسیٰ ہم مصرع ونت۔ ناصر ءِ برے برے شعراں تو چارے مردم حیران بی۔ تیرے سوا مجھے پہنے کون، میں تیرے تن کا کپڑا ہوں۔ اے گپ یک بچارے گپ واضح بلے شاعری ہے۔ ہمے شاعری ہے۔ ہمے کہ آئی توکا یک سیناریو جوڑ کنگ بوتگ، یک سرلزم یے اتکا ہستیں۔ ہما ہست شاعری۔ آئی ءَ تو عام گپ، عام طور اگہ شے بے وزن ہم گوشے، پدا ہم شاعری۔ ہمے مئے کرا نثری نظم جواز ہمیش ایں۔ اگہ ایشی بے وزن بکنے ہم بگوشے، ایشی اگہ تو ہر زبان دنیا بگوشے، اے شاعری ایں۔ بھئی من تئی جان ءِ پچاں، اے شاعری ایں۔ باز جاگہ مئے کرا ما بلوچی تا چارے مئے کرا بازیں گپ و لفظ انچیں کہ شاعری ایں۔ ما یک روچے یک مردمے گپ ءَ اتاں، ما گو مئے کرا مجھ پر جادو کیا ہے نبی، مئے کرا منا جادو کتا۔ چی منا جادو کتا، میں گانا جاگہ لگ گیا، من جس کہ چی مجھ پر جادو کیا ہے، منا جادو کتا، وہ چاہتا مجھے جادو کیا ہے۔ چی وہ کم شاعری سے اردو بکنے وا، مجھے جادو کر دیا۔ بے انچو ترا کسے جادو تو کنورٹ کتا زانا۔ تو ہمیں جیڑے، میں گرامیٹیکل بازی چیزاں کہ ترا شعر نیمگا استے براؤں سپورٹ کنا۔ پدا استیں ایشی علاوہ ایک پدا جیڑے ہما کہتے ہیں سر بھی کئے شعر گوشی و کئے شاعر ایں، ایشی فیصلہ کنگ نہ بیت۔ منی نظر ایشی فیصلہ وت کن، ایشی فیصلہ وت کن، ایشی فیصلہ بوت کن۔ کسے من شعر انداز دوست نہیں، بلے شعر گوشگ ایں۔ چی ہم یک حد یا یک مقداری ہم کائیں وت درست وتی ذوق پابند ایں۔ ما درست وتی ذوق منوگریں۔ ما درست مزاج یک منوگریں۔ ما شاعری وتی چیانی منوگریں۔ بہرحال، شعر یک گپے انگت درست انت تو واضح ایں کہ شعر تو کو گپ جنگ تو فرق۔ تو ہمچو گپ وزن بکنے شعر بوت نہ کن۔ سہل ممتنع یک خوبصورتی چیزی مئے کرا ہستیں اتکا چہ اردو ءَ فارسی ءَ تہا ترا شعر رنگ ٹریٹ ملنا۔ بلے ایشی ءَ چہ پدا بازی جاگہ مردم اے جیڑتا کہ شاید ہرچ گپے وزن تو کنگ شعر ایں۔ ہرچ گپ وزن تو کنگ شعر نہ ایں۔ یعنی ہمیں حد کہ ایک مشہوری زمانے شاعر کچھ مصرعوں میں باتیں کرنا تم آسان سمجھتی ہو، یہ گپے منی دل شعر نہ ایں۔ یا کچھ میں نشتے تے، او انو استاد منیر صاحب کو نشتے جاگہ استاد منیر ایک خوبصورتی گپے مدد۔ یا غزل میں تقریباً درساں اشکتا۔ ٹھیک ہے، میں کچھ نشتے ہیں، شعر ہے، شام کے وقت بیٹھنے کے لیے سب سے اچھی جگہ ہے میخانہ۔ پٹ شعر کجی دا۔ پدا شی روانٹ کو گوش دا۔ شام کے وقت بیٹھنے کے لیے سب سے اچھی جگہ ہے میخانہ۔ چیا بار بار گوئے من کس کو چی کنا، من تک ہمچو نفرت بوتا گہتر بی بی۔ شعر نہیں دا۔ بھئی گپ، شام کے وقت بیٹھنے کے لیے سب سے اچھی جگہ ہے میخانہ۔ ہاں، بلکہ ایک مردمے کا چو سک الکوہلک بی بی، رستے طلب بوگا، آ ٹائم یہ شعر لگی۔ برے برے احساس محسوس ترا یہ گمانا دیاں کہ شعر ہے۔ شعر نہیں۔ ما باز جاگہ چارے جون ایلیا، ایک وشی جملے جون ایلیا وتی جندے باز شعر انچیں نا۔ جون ایلیا گوشی کہ شاعری تہنا تہنا احساس محسوس نام ہے، تہنا تہنا احساس محسوس نام نہیں۔ باز جاگہ ترا ہستے، کسے ہستے کہ اگا شعر سمجھنت کہ آستونک مار یا آستی اردو یک اصطلاح ہے، آستینک مار یا مار آستین چہ فارسی ہستا۔ نو یک مردمے تازہ تازہ کا سنگتے کرا چوٹ وارتا، چی وارتا، اور آئی رہی شعر سک مزہ آئے گا لگا۔ اگر تازہ تازہ کسے کا چوٹ وارتا، سنگتے کرا کا استے دگائے وارتا، اور آئی رہی شعر مزہ آئے گا لگا۔ اے ہما شعر کہ یک موسمے گوں کیت رو، آ شعر وتی سطحیت ہیں۔ یک شریں شعر ہما ہیں کہ آ وقت و پدا ما شروع ہم گوشت کہ شر شعر ایکسپائری ڈیٹ یا سیزن شکار نہیں نا۔ شر ڈیٹ شعر ہر ٹائم شر شعر ہے۔ شر شعر مستر جیڑا کہ شر شعر ہر ٹائم شر شعر ہے۔ او موسم گوزاں، حالات مٹ باں، چیز بدل باں، شعر ہمائیں کہ بوشتی۔ نظم ہمائیں کہ گوشتی۔ ما ہستیں شعراں کہ وانگ ءَ قاضی صاحب ذکر کرے، ستکیں شاعر گڈی بنی آدم۔ ما چی کہ بلوچستان ءَ تعلق دار بلوچ، ما اشی تہنا یک سیناریو چاریں۔ بلے اگاں اے نظم ءَ دگہ سیناریو بچاریں، وتی ذاتی چیت کو بچاریں، ایشی وجود جیڑہ کو بچاریں، یا ایشی ءَ دگہ جیڑہ بچاریں، نظم انچیں خوبصورت نظم ہے کہ تہنا بلوچستان ءِ حالت ءَ بندوک نہ ایں۔ یا ہستے کہ مئے کرا دگہ جیڑہ شروع بوتا، ما بارے ما گپاں چپ کناں، اور تور کناں گشیں، بھائی بلکن بیرنے۔ ما ہستیں یک جیڑہ ما کشے یک سرا لازم گپ بجناں، مئے کرا یک دگہ جیڑہ ہے۔ ما ہر شعر نوں انقلاب چما چارگ لوٹیں۔ اے ہزاریں حالات، تقاضا ہیں حالات انچاں۔ بلے شعر تہنا انقلاب بلے دگہ جاگہ ہوں چارگ لوٹی۔ منیر صاحب خوبصورتی شعر کستے ہیں، چچو درآمداں موتی شہر میتگاں، انچش گوشے مچاچی چمے تا کپی۔ ما شے تہنا انقلاب، ما شے تہنا، ما شے ما اس کرنا چاہتا سنگت برا تہنا گوادرا یا استے لیاری یا ہمیں حد تک کرا محدود کرنا۔ اے وجودی جیڑہ ہے کہ تو وتی ہمو اندرا ہے، وہ ہمائی حصہ ہے۔ تو آئی توکا تو درآمد ہے، یہ درد سکی بلائیں درد ہے۔ برے برے ترا گمان بی، تو کراچی شہر تو بلوچ ترا برے برے گمان بی۔ وہ ترا کسے کسے اردو اسپیک گوشی، ابھی ہم تو آپ کو مقامی سمجھتے ہیں۔ گڑا ترا نقص دا، گڑا تو یہ شعرا وتی ذاتی جیڑہ ہم چارت کنے۔ تہنا انہیں انقلابی سطح یا چیزی چارت کنے۔ یک دگہ مسئلہ نوجوان شاعران کو، نوجوان خیر درست موجود ہم تو بھائی، ہاں نوجوان نیستاں کہ آج ایک جیڑہ نوجوان شاعران کو۔ یک دو لفظاں اردو ات کو، پدا انگریزی شی ڈیفائن کرنا وشتر باں۔ نجی و ذاتی۔ نجی دگہ چیزے، ذاتی دگہ چیزے۔ یکی پرسنل ہیں، یکی تی سیلف مسئلہ ہے نا۔ شاعری ذاتی مسئلہ ہے۔ بعض مردم شاعری نجی مسئلہ بناتا۔ یعنی پرسنل میٹرز انی ہستے ذکر را غزل تا خاص طور مرچاں ٹریٹ اردو تو شروع ہوتی کہ تہذیب وافی وغیرہ چے دیون تا بستر میں بہت اچھا ہے، فلاں میں بہت اچھا ہے۔ اے من چارتا مرچاں میں کہ رستی بلوچ شاعری تو آہستہ آہستہ ودی بنے پیدا کیں۔ منی جند منوگری چے بلکہ مردم چے اعتراض بکنے، من نہ کہ شاعری ذاتی مسئلہ ہے۔ مردم ذات مسئلہ ہستے ہیں۔ آ انچیں چیزے کہ آ رو دو مردم ذاتی مسئلہ کو کنیکٹ ہوئی۔ اب بنیاد جیڑہ سیلف ہیں۔ درسیں جیڑہ تک کہ تئی چکے پرسنل کا جیڑہ بہ باں، آ ہم چہ بنیادی طور تی سیلفا چہ بندات باں، تئی ذاتا چہ بندات باں۔ اگاں تو یک جاگہ یا مسفٹ ہے، آئی وجہ اے نہ کہ تو استے نہ ونتا ہے چی نہ کتا، آئی وجہ کہ ذاتی طور تئی سیلف آ جاگہ تو مسفٹ ہے۔ تو آئی دگہ پرسنل وجوہات پٹگا لگے۔ تو آئی دگہ ہستے نجی معاملات انت تو جیڑگا شکار کن لوٹے، بلے آخرا سرپد بے مسئلہ تی ہستے سیلف مسئلہ ہیں۔ گڑا شاعریت کو ما منی حالا کہ ہستیں ہمینچو نوجوان شعر گوشگایا، ما ٹوٹل وتی ہستے یہ جوڑا کہ شاعری بلے ذاتی مسئلہ بھی، نجی مسئلہ نہیں ہزار واسطے شاعری، شاعری سطح منی دل کم۔ ہاں، بلائیں اگر شاعری کہ آپ، بلکہ نجی مسئلہ رو ذات مسئلہ جوڑ کر، چون ہر مسئلہ رو ذات اور، بلے ذات اور کنگ بھی۔ تہنا یہ راستے سطحی کنگ آرگ مبی۔ ایشی منا، منی جند تو شعر گمان نبی، انور شعور صاحب شعر انو ما ایک جاگہ شتگا۔ من گو کہ ہستے یہ اصل برباد کنوک ہمیں بوتگا۔ مرچاں ہستے پنجاب سر تنا الزام لگی۔ انور شعور صاحب شعر کہ جس کی چاند رات گزرتی نہ تھی ہمارے بغیر، برز مصرع بے وزن کنگا۔ جالے مصرع منی اللہ چی، اس کی سہاگ رات ہمارے بغیر بیتے۔ اے شاعری منی اللہ توہین ہے۔ شاعری ہچو سطحی کنگ و آرگ۔ شاعری اے وڑ مبی کہ شاعری مردم تی تنا زیادہ کے واسطے وتی دل بڑاس کشگ واسطے استعمال ہوگا۔ اصلا بڑاس کشگیں۔ بلے شاعر ہمائیں کہ بڑاس کشگ زان۔ ایسا ہاں ضروری ہے۔ آئی بغیر نبی غنائیت تو بنیاد ہے نا، غنائیت سرا منی منگی کہ شعر بنیاد چہ غنائیت ہوتا۔ تو بازیں منی علم اگر رفتگاں چہ بے سر پادے کنان مت، باز لمبا بھی ہم چہ منی دل من گپ کت۔ اچھا، مسئلہ ایشی کہ چیزی وہ نیست نا، انجیکشن کہ مردم چیک بکن کہ چوکی شاعری یا نہیں نا، یا چی بری بری لہتے شاعر اچھا دیر شاعری شروع کنا، بلے انچو کمال کنا۔ پنجابی ایک شاعر یا یہ نام ہے رائے محمد ناصر خان۔ اے 40 سال عمر شاعری بندات کتا۔ تو ہمچو باز کہ من کم باز پنجابی ادب ءَ چہ وانا واقف آں، منی مطابق اے وہدا ہچ مضبوط ترین شاعر نہیں۔ اے 40 سال عمر شاعری شروع کتا۔ محمد جندہ۔ رائے محمد ناصر خان۔ ناصر خان۔ او پنجابی کو شاعری کا انگا حیات ہیں۔ او انچیں یک 40 سال عمر ایک مردم شاعری شروع کتا، یک کسانیں مردمے۔ شعر تئی توکا اصل اندر نا، تو چچو کشے۔ منی مطابق ہر مردم کو شاعری کنگا، پیدائشی شاعری بی۔ یک زمانے کہ تو ہستی چیزاں، اجمل سراج ءِ جملہ من سک دوست چی، شاعر ہستی تو ڈیل کا نا۔ بھائی من چچو پرسنٹ شاعر من بچگی ہیں، ہاں۔ نو لہتے کمو ہستے لوگا داں، کمو تی کارا داں، کمو چیا داں، لہتے مردم شروع چی ہے، شبل یہ جیڑا ہے۔ اور شاعری ہم نارضا بی، تئی کرا نئیتے، ترا گون نبی۔ لہتے مردم اشی کہ باقی چیزاں ہوتی ہستے، کمو سائیڈ داری، اشی نیمگا زیادہ فوکس کن۔ یہ جیڑا ہے۔ بازیں میں کرا سنگت بوتگاں، میں سنگتاں، یک سنگت سے کرا اچھی شر شر ترجمہ لہتے کتا بوتا۔ مست کم چاپ کن، چے کن۔ اشی نا یار، بلے میں کس طرح کمو زیادہ شاعر چی واں۔ ڈاکٹر ہاشم، 1850 منظور بیتا نا؟ ہاں۔ گوشن تے انچو نا؟ ہاں۔ من نگوشاں، مزن پنجاب ہاں، بالکل۔ کتابانی گوشن تے۔ یہ سرانی اچھے ایکسپریشن ہے، آئی سیارانی گوڑا ریلیٹڈ ہے۔ سوانی کا پتہ نا؟ ہاں۔ کہ اور بیتا، انتا دروغ ہے۔ ہاں۔ چیزیں راست ہے، یہ بات اب ایکسپلین کرنا ہوگی۔ مطلب ایک سسٹم ہے۔ اچھا، من ایک کمپوزر ہے، کمپوزر ہے۔ کلیئرٹی ہے نا؟ صاحب ہے، افضل لال ہے۔ یہ سنگت ہے نا؟ ما صرف یہ چاہ رہے ہیں کہ اشی شاعر ہے، جاگہ، ما صاحب خاموش بناؤ، شعر چاہ رہے ہیں صاحب۔ ما افضل لال بنا، افضل لال ہے، شعر چاہ رہے ہیں۔ ما ثانی سید بنا، شعر چاہ رہا۔ بہت فیلنگ ہے محسوس کرنا۔ جب میں محسوس کرنا، پورا خود بخود ایسے کمپوزر، مطلب سیارہ نے معلوم کہ یہ سیارہ ہونا یہ ریلیٹڈ ہے۔ منا یہ کمپوزر، اسے یہ پیراہن گورا کرنے کی۔ اگر اسے میں غلط پیراہن گورا دیتے ہیں، آئیے سوٹ نہ کرتے، آئیے مطلب ادا شرم لگی سما دیتے، میوزک بھی وہ تو سمائی، سما ایسے کرنے۔ تو گزارش کرنا یہ لوگا کہ یعنی ما انچو شعرانی گون، شاعرانی گونا، شاعر مطلب ایسا کہ شعر، من وتی بھی داتگا، من وتی بھی زرتگا۔ یا ایسا ازگر ہے، اچھے دیکھے سنگتانی، عطا شاد ہے، قاضی ہے، کرا کر۔ لیکن اسی کہ ما وقت وانتگا ہے نا، ما چارتا نا، مطلب شاعری ہے، یعنی فیلنگز، یعنی جو ہمیچو فیلنگز ہے نا، آئینی ما جشن کت نہ کتا، مطلب من انصاف کت نہ کتا، من وت محسوس کتا، من آئے انصاف کرنا لوٹی میں نہ کتا۔ سوال پہ، ہاں؟ سوال ایشی کہ آیا شاعر اچھو آیا آرٹیفیشل اور نیچرل ہو، لیکن میں کیا شاعری ہے تو کا بھی خلائی ہے، خلائے گونا اچھے، ہمارا سیارے گونا یہ ریلیٹڈ سے۔ نہ، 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 نہ۔ خلائی، سیارہ۔ خلائی۔ سیدھا سیدھا بولو نا، وہی نازل۔ سیارہ ہے نا، مخصوص سیارہ ہیں۔ میں میوزک کو تو نا، آئیے ہمارا ایکسپریشن کچھ ہے نا، دومی نام ہمارا شاعری ہے، تو کا ایسا لاپیشن آمد، آور، یہ الگ چیز ہے۔ آمد شروع ہے۔ ویسے نہیں تو بارے میں خلائی اس حساب سے تب سے ہی ہوگا۔ تو اے کہ تو چی گوشی ہم کنیکشن چی گپا۔ تو یکی و شاعر تو بری بری لگتے کہ اچھے ہیں۔ خاص طور عطا ءِ ہمے شعر کہ کوئٹہ ءَ گوشگ بوتگ، ما عطا ءِ سرا کارا نا۔ استاد سا، استاد چی سر تو عطا ءِ شعراں کہ وانے، ترا واللہ گمان بی کہ کوئٹہ ءِ مغرب ہیں۔ یعنی تے موسم رو ترا ہمودا تو عطا ءِ شعراں کہ وانے تو ما برے برے ندا گرما گا تو نشتگے عطا ءِ شعراں وانگا ہے نا۔ ترا گمان بی کہ ابیتکی اتکا توکا۔ برے برے کہ تو منیر ءِ شعراں ہستیں گوش دارے، ترا گمان بی واقعی زرین ءَ لکھگ بوتگاں۔ ہو سکتا ہے کہ منی وجہ ایشی کہ ما اے جاگہ دیستگاں یا اے شعراں واقف آں، اے منی خوشگمانی بوتگا، خوشگمانی بوتگا۔ بلے برے برے واقعی انچو بی کہ یک شاعری ءِ لفظانی انتخاب و آئی ءِ شعر ءِ ہما احساس ہیں، آ انچیں جاگہے ءَ رو سر بی، حالانکہ عطا ءِ جند سنگانی سر مردم، تربت مردم، باید عطا ءِ شعر تبدے وڑ بوتیں نا۔ بلے عطا ءِ شعر سرد اَنت، عطا ءِ شعر کوئٹہ ایں، عطا ءِ شعر ءِ موسم، یعنی شعر ءَ کہ ما ہمے وڑ لفظانی چیئے چاریں، در و بست چارے، چیئے چارے، عطا ءِ شعر سرد اَنت۔ قاضی صاحب تو شعر ءَ چارے تو خمارے، یک عجیب و غریبی خمارے۔ حالانکہ اصلی زندگی ہو سکے بعض جگہ قاضی صاحب خمار پیش داشت نہ بوتا، بلے خمار شاعری تو بس، یعنی وجود تو کئی خمار کستی شامل ہیں۔ ایشی ءِ مثال قاضی ہمیں کہ شعر ہیں، دلکش چیتو تی شعر ابیتکی موسم۔ واللہ کہ اگا یک مردمے اے شعر ءَ بجاں، قاضی مگوشی ہم کہ شعر کوئٹہ لکھگ بوتا ہے، دگہ جگہ لکھتا، ہم مردم سرپد بی کہ شعر ہستیں، کم سے کم پسنی یا تربت یا کراچی لکھگ نہ بوتا۔ آ شعر وتی یک موسم، یک مزاج داری۔ باقی ہما ستارہ یعنی کہ گپا کائیں، مئے کرا اے جاگہ چونا خوش قسمتی و عجیبی، مئے کرا شاعری ارتقا باز کتا۔ خان صاحب تو بلکہ بالکل گپا بہتر زانے۔ اے کہ اے علاقہ روایتی شاعراں، یعنی کہ سندھ، پنجاب چی ہے، ایشاں پیسرا عربی بحرانی تو شعر نہ گوشتا، ایشاں راگانی تو شعر گوشتگاں، سرانی تو شعر گوشتگاں۔ خاص طرح پنجابی ہستی کہ شاعری ءَ سندھی منی ہچ مضبوط نہیں کہ من شاعر وانت بکناں، بلے پنجابی کم باز کہ من شعر وانت کہ شاہ حسین وغیرہ، شاہ حسین ازی ہستے درست چیز راگانی تو لکھتگاں۔ و شعر برزا ای راگ لکھتگ، ای سرے توکا ایں۔ و ہمے حساب ہستے چی جیڑہ بوتا۔ اے کہ مئے کرا راگ و اے کہ بحر مئے کرا استعمال و شاعری تا، اے بحر و اصلا یک حسابی عربی کوہنیں راگ آں۔ ہمانی یک ہستی فارم ہے کہ استعمال ہوا، مئے کرا ٹوٹل نہ باں۔ بعض جاگہ مئے یک مردم بوتا، لیاقت علی حسن صاحب یک رندے ہستی غزل لکھتگا، چی رباعی بحر تا۔ یک بلائیں سینئر مردم اعتراض کو، مشاعرہ کو کہ بیوزن ہے۔ گڑا ما بھائی، ما نو حیران ایں، دوئیں مرد سینئر ہیں، ما بھائی بلے وتی مسئلہ وت حل کناں نا۔ اے رندا ما بھائی اصل مسئلہ ایشی کہ مئے کرا ہما راگ است، ہما بحر اتکگا، مئے کرا مئے گوشن تو سیو ہاں، مئے کرا وزن ہما ہیں۔ بعضی جاگہ ہستیں بحر مختلف ہاں۔ ما کہ وتی نظم مورنا بلوچی میں نظم چاریں، ما اشی پدا عربی نظم چی سر تختی کے نظر بعض جگہ مرد کہ وزن رو۔ بعض مردم گلہ کنن، میں کلاسیکل شاعری کی بعض جگہ وزن رو۔ منی مطابق چوش نہیں، مئے کرا اے بدے سسٹم میٹر نزدیک بوتا۔ میٹر فارم ہستے چہ انگریز استعمال کنن تے، یا وتی منی کل میوزک ہم استعمال کنن میٹر فارم۔ اب میٹر فارم اشی کہ ایک لاگے لفظ پورا نہ کہ لفظ تشدید دے، لفظ چیک کے تو وزن پورا کنے۔ تو ما بلوچی کلاسیکل شاعری چارتا، ہر جگہ کہ لفظ یک جگہ چو نہ بوگا، اشانی عربی بحر نہ آئے گا تو لفظ ہما میٹر حساب بچار لفظ پورا ہے۔ گڑا مئے کرا اے وڑ چی ہستاں۔ بلے چونکہ موسیقی سرا محنت بوتا، اچو زیادہ موسیقی سرا نہیں محنت، خاص طور اے خطے تا، چون پدا ہندوستانی کلاسیکل میوزک کے اس طرح آ وڑ ادا محنت شاعری سرا نہ بوتا اچو۔ یعنی شاعری سرا اچو زیادہ اصل شاعر سستیں مردم، اچو محنت کنگا ہم نہ لوٹاں۔ محنت تو نقاداں، نقادانی گپ تو شاعران پورا سمجھنت کگا، تو بچے ایک مزن تضاد اتکا۔ شاعر وت شعر لکھ لوٹی، دیگہ ہچ کار کنگ لوٹی، باقی دوست مجبوری ہے کہ مزہ۔ یک شاعرے پرچہ شاعری کن؟ اگر آ شاعر وتی چاگرد ءِ، وتی مخلوق ءِ واسطہ شاعری کن، تئی نزا کستے آ نعرہ بازی ہے، گڑا شاعری چی ہے؟ آ کئی واسطہ بکن؟ اور انٹرنیشنل ہمیچو کہ ایوارڈ رستگاں، آ کجام نظریہ ءِ شاعرانہ کہ رستگاں، کجام فکر گوں منوک بیتگاں؟ نا؟ اگر آ غلط آں، گڑا شاعری کجام ہے تئی نزا؟ ایشیں کہ بنیادی طور ءَ گپ ایشیں سر، من نہ گوشگاں، زاناں ثانی سید ءِ شاعری توکا وتی ہستیں چاگرد درد نہیں۔ یا شاعری ما اے وڑی گپ و خیر نہ، ما اے مئے پوسٹ ماڈرنسٹ ایک نظریہ ہستے کہ شاعری برائے شاعری، شاعری برائے زندگی۔ اے نظریہ ما ہرچ لیکچر تے کلیئر کرتا کہ شاعری ہستے اصل برائے زندگی نا۔ شاعری برائے شاعری چون گپے؟ ڈرائیونگ فار ڈرائیونگ نہ بی نا۔ بھئی سنگنگ فار سنگنگ نہ بی سر، نشتے سنگنگ فار سنگنگ نہیں نا۔ Everything is connected to life. ہر چیز زندگی کو ہوار ہے۔ من تنہا یہ گوشاں کہ منی نوا لیکچر شروع ہاں گوشتگا۔ من ایک چیز باز دوست بی کہ منی من نہ گشیں۔ لازم نہ منی من نہ درست من نہ۔ وتی ایوارڈ نہیں کا گپ بی تئی مطابق ایوارڈ نہیں صرف فیصلہ ما کریں۔ ما پاکستان سطح کائیں۔ نہ ملک ہیں۔ گڑا ہستے پاکستان سطح کائیں سر، ایدی ءَ چہ مستریں مردم ملال ہیں۔ اگر نوبل ایک سر ایدی ءَ چہ مستریں مردم ملال ہیں گڑا۔ گڑا سر غالب مستریں شاعر علی زری ہوں۔ اگر ایوارڈ نے صرف فیصلہ ہم بکنے، گڑا مجید امجد سے مستریں شاعر سر ہما ٹیم دیگه مردم بوتے ہیں کہ ایوارڈ احمد بن قاسم بوتا۔ مجید امجد زندگی تا کجام جاگہ مشاعرہ ونتا ہے چے کتا۔ یک شاعری ایوارڈ دیگ ءِ شہرت آئی مزن بوگ ءِ ثبوت نہ انت۔ باز، باز، باز رندا بلائیں مردم وتی زندگی گوازیناں، مراں، رواں، یک کرنانی رند آنی کار دوبارہ ڈسکور باں۔ تئی دل ءَ مئے سید ءِ کئے، مئے سید ءِ کار انگت ڈسکور بوتگاں۔ سید ءِ بارہ ءَ کجا ہبر بوتا؟ سید ءِ بارہ ءَ اگاں ما ہبر بکنیں، شروع بکنیں، یک سال اگاں بلوچ شروع بکناں، اے سال سید ءِ نام ءَ نہ، چائنیز سال کناں، اے سال ایشی ءِ نام ءَ، اے سال ایشی ءِ نام ءَ۔ یک سال اگاں سید ءِ سر شروع بکنیں، تاکہ سال بکٹی تو ہم ہفتے پروگرام بکنیں، سید ءِ زندگی ہمینچو تعارف بنا تا و کار ہلاس نہ باں۔ تو مختلف مردم بیارے اس سر ہبر بکناں۔ گپ ایوارڈ تنا نہ یا چیئے نہ۔ دومی جیڑہ۔ پدا یک گپے۔ سر، آ مخلوق ءِ واسطہ شاعری دوست شاعر کنگا ایں۔ من گوشگا شاعری ءِ سطح ءَ چہ جہل آئے گپا ایں۔ شاعری سطح چہ جہل آئے، شاعری یک سطح ما طے کتا نا، نعرہ یک چیزے، تو دو چیز واضح با نا، یک چیز شعر ہیں، شعر ہے نا، یک چیز نعرہ ہیں۔ نعرہ نام یک چیز وجود داری نا یا نہ داری؟ گڑا بھی یک شعر ہے، یک نعرہ ہے۔ اگر تو گوشے کہ نہ بھئی مخلوق واسطہ انقلاب نعرہ گیشتر لگی شعر۔ نعرہ مستر مقام شعر۔ یک سوال چست۔ نعرہ مستر مقام شعر۔ تئی دلا۔ ہاں؟ بھئی شعر ہما جاگہ کہ شعر مقام، مشاعرہ شعر، کتاب تا شعر۔ مشا بالائیں تی لوگ سر بمبار بلوچ۔ ایشی گڑا چیا نا، ایشی وجہ ترا گوشاں۔ ایشی وجہ ایشی قاضی صاحب مارا دوست بی۔ شاعرے۔ آئی کرا شعر ہم استاں، او گپڑے شعر ہم۔ او ایشانی بغیر قاضی صاحب شاعرے۔ اے درست چیزا بکشے، کشائر بکنے قاضی صاحب شاعرے۔ من گوشگیں مسئلہ ہمائیں کہ بت پرستی و چیئے چہ مستر جیڑہ ایشی کہ شعر شاعر کرا بوگ یک جیڑہ اے۔ ہاں، اگاں بگوشاں کہ بھئی فلاں مردم یک انچیں مردمے کہ ہرچ گپ گوشی شعرے، گڑا آ دگہ نظریہ جوڑ بوت کن۔ آ دگہ نظریہ جوڑ بوت کن۔ شاعر را ایوارڈ ضرورت ہے۔ سر، بالکل۔ شاعر وتی جندے ایوارڈ سر باز ہے۔ شاعر چونکہ یک حساس مردمے۔ ٹھیک؟ تو انی بچار اے گپ کو کہ وتی ذات ءَ گوں دستے شاعری رشتہ معیاری بی۔ ٹھیک ہے، حساس جب بی تو آ دگرے گما بی رشتہ محسوس کا پریشانی ہے۔ تو منی سوال ایشے کہ آ وتی ذات ءِ تہا لکھے گہرائی تو کبھی یا دگرے درد ءَ محسوس کا گہرائی تو کبھی؟ منی دل ءَ مستریں جیڑہ ایشے، ما چے کہ کم لسانیت طالب علم، لسانیت زبان ءِ مستریں جیڑہ ایشے کہ زبان ءِ گوما گپ پورا ایکسپلین نبی کہ تئی جو کنگا ہے کہ نا، گپ اٹا بچا ابلاغ نبی، تندے ابلاغ گپ جتگا امان صاحب، ابلاغ بے پورا نبی۔ ما شروع ہے گپ کو ذات ہے کہ جیڑہ ذات نا، ذات ایک انچی چیزی ہونا ہے کہ ذات ہستیں الگ ہیں، بالکل تئی توکا تئی جند ذات ہیں۔ تو کہ سوسائٹی تو چارگا ہے، تئی سوسائٹی تئی ذات سرا اثر انداز ہیں۔ دگہ کسی غم تئی سرا اثر انداز ہیں۔ ما یک جاگہ ہمیں گپ جنگا اتاں، ایشی مطلب یہ نہیں خدا نخواستہ کہ تو بگوشے کہ بلکہ سائنس ایشی کہ مردم کی چیر بھئی کسی غم گورا کنگ او غم محسوس کنگ دو مختلف چیزاں۔ اگا ما چیا فیض ہستیں انتساب نظم چیا نہ وشی نعرے بازی؟ اے تو گپ ہما ہے نا بھائی، گداگروں کے نام، مزدوروں کے نام، کسانوں کے نام۔ آ شعر چیا ہیں؟ چی کہ تم احساس اتکا موجود بوتا نا، اتکا شاعری اتکا۔ انتساب لفظ تو وہدے ناما شروع کنے تو شاید انتساب چونی چیزے؟ انتساب ایک تاریخ ہے، اٹما دوستیں مردم، بلائیں مردم، شاعراں و نواب و وزیر و گزیر و محبوبین نام داتا، ایک مردم نظم انتساب و انتساب کئی نام آئیں۔ اے وت شاعری جوڑ بوتا۔ دومی جیڑہ ایشے کہ تئی توکا ہما درد مادہ بی تو دومی درد محسوس کنے نا۔ تئی ذات توکا ہما گداز بی تو محسوس کنے۔ ادا وہ تئی زندگی انچو فاسٹ ہے کہ باز مردم کپتا روڈ سر ہونے سر تکرے ٹائم نے تو موٹر سائیکل زورے گوزا یار، اے بر دی کسے داری یار۔ تو بچار کہ یک مردمے ذات کا، اے ذات ای گداز ندار، اے ذات تو موجود نیست ہیں۔ اے اگر ذات استے درد محسوس کرنے صلاحیت نداری، آ کجا دومی درد محسوس کرتا؟ دومی پتہ چی استا کہ اصطلاح ہے، ہڈ بیتی و آپ بیتی، جگ بیتی، ابھی دیکھیں دردیں باری باری باز جگہ میں استے استاد گوشی، ایک جگہ گوشی کہ باز جگہ میں دگرانی مسئلہ بیان کنے شعرت کنے، انسان شاعر اکثر وتی جند تختہ مشق جوڑ کن۔ باز جگہ دی کسے مسئلہ گوشی، مردم کہا بھی ترا گوشی یار باز افسوس ہے تئی وڑے حال ہے بزاں۔ باز جگہ شاعر آبزرو کن گوشی ہاں۔ چے کہ ایت پہ ایک چکمہ کے درد و غم واسطہ موجود ہیں۔ آئی وتی سر اپلائی کن گوشی۔ بلے آئی ذات ءِ توکا ما درد گداز بوگ لازم ہے۔ میں کرا مرچاں دگہ مسئلہ ہم ہستی، چے دگہ درد کا۔ میں کرا باز چیز فیشن ہے۔ انقلاب ہم فیشن ہے، درد ہم فیشن ہے۔ تو مردم چارا بھی دگرے درد والا شاعری چلگا ہے، بھئی منا درد نہیں، من سے درد کو پٹگی۔ ہم درد جمع کنے۔ تو غور بکنے زندگی وہ وت ایک درد دے نا، تی وجود جنت کہ ہستے جیڑے تو اگا بچار تی ارد گرد تی چار نیمگا، اے چیز وتی جاگہ نہیں۔ ہما ہاروکی موراکامی ایک جگہ تی انٹرویو تو گوشی کہ مستر جیڑہ ایشیں سوسائٹی کہ ہچ چیز وتی جاگہ نہیں۔ رومی مثنوی شروع میں ہمدا چے کہ مستر مسئلہ ایشیں انسان ہے کہ ہچ چیز وتی جاگہ سرا نہیں، ہچ چیز وتی جاگہ سرا نہیں۔ سر من ترا گوشاں بالکل اے پوائنٹ تو کا بچار تو لازم اس طرح غور کتا، بلے مرچی اے جملہ کو بچارے تو چارے ہچ چیز تو جاگہ نہیں۔ آئیر کہ اودو بوگ لوٹی تو نہیں۔ باز رند مارا وہم بھی کہ ما ہمے جاگہ ہیں، بلکہ ما شہر رہے، بلے جان نہ مارا نہیں۔ اے تی سوسائٹی باز مزن جیڑہ ہے۔ تی سوسائٹی جیڑہ ہے، چہ تی ذات مسئلہ شروع ہوا۔ او ذات مسئلہ، ہمارے پتہ ارد گرد تو اجتماع شاگ جہاں دا جو جوڑ بھی، او دا جوڑ بھی۔ باز وشیں گپ بیتا۔ ثانیہ صاحب جو شاعری حوالے سے جو گپ کو، مطلب کہ بازی نوکے چیز ساتھیانی نالج ءَ یل کن۔ اور امید کناں کہ یہ نالج ءَ دیما دران کرے گا اور اسی روشنی ءَ شاعری ءَ کچھ زیادہ بہتر انداز مردم سکتا۔ باز وش۔ یہ غزل کہ طاقچے کھل رہے، ہوا نہ کھلے۔ طاقچے کھل رہے، ہوا نہ کھلے، سو چراغوں کا مدعا نہ کھلے۔ طاقچے کھل رہے، ہوا نہ کھلے، سو چراغوں کا مدعا نہ کھلے۔ دور سنائی سبک ہے بہت، دور سنائی سبک ہے بہت، رنگ کھل جائیں اور حنا نہ کھلے۔ دور سنائی یہ سبک ہے بہت، رنگ کھل جائیں اور حنا نہ کھلے۔ ہو کے تجھ پر عیاں یہ سوچتے ہیں، ہو کے تجھ پر عیاں یہ سوچتے ہیں، اب کوئی اور دوسرا نہ کھلے۔ ہو کے تجھ پر عیاں یہ سوچتے ہیں، اب کوئی اور دوسرا نہ کھلے۔ تیرے دروازے سے خیال آیا، تیرے دروازے سے خیال آیا، ہم بھی ایک سمت والہانہ کھلیں۔ تیرے دروازے سے خیال آیا، ہم بھی ایک سمت والہانہ کھلیں۔ اور شکر کر، شکر بے نہایت کر، شکر کر، شکر بے نہایت کر، یوں کسی پر بھی بارہا نہ کھلے۔ شکر کر، شکر بے نہایت کر، یوں کسی پر بھی بارہا نہ کھلے۔ بندوبست جدا ہے سب کے لیے، بندوبست جدا ہے سب کے لیے، کچھ نہ کھل پائے اور کیا نہ کھلے۔ بندوبست جدا ہے سب کے لیے، کچھ نہ کھل پائے اور کیا نہ کھلے۔ شوقی شب ہے مدعائے جنوں، شوقی شب ہے مدعائے جنوں، کہکشانہ اگر دیوانہ کھلے۔ شوقی شب ہے مدعائے جنوں، کہکشانہ اگر دیوانہ کھلے۔ خم بخم ہے یہ زندگی ثانی، خم بخم ہے یہ زندگی ثانی، زلف سے بھی معاملہ نہ کھلے۔ خم بخم ہے یہ زندگی۔ چہ درساں گستا ہمے دیاراں سفر کنانے۔ چہ درساں گستا ہمے دیاراں سفر کنانے۔ کسے تئی واہگ ءِ خماراں سفر کنانے۔ کسے تئی واہگ ءِ خماراں سفر کنانے۔ درتکا دیریں بلے نہ کرتا گمان اہدا۔ درتکا دیریں بلے نہ کرتا گمان اہدا۔ پہ بے تواری دل ءِ تواراں سفر کنانے۔ پہ بے تواری دل ءِ تواراں سفر کنانے۔ بزاں ہمک کلکشان ءِ گردش نزور گشتا۔ بزاں ہمک کلکشان ءِ گردش نزور گشتا۔ اگاں زیبا گوں دزگوہاراں سفر کنانے۔ اگاں زیبا گوں دزگوہاراں سفر کنانے۔ ما بلے کوہاں چہ دور شہرانی وامداریں۔ ما بلے کوہاں چہ دور شہرانی وامداریں۔ بلے مئے واہگ گوں سرمچاراں سفر کنانے۔ بلے مئے واہگ گوں سرمچاراں سفر کنانے۔ ما بایدیں زرد و دیدگانی میان ءَ میایاں۔ ما بایدیں زرد و دیدگانی میان ءَ میایاں۔ ما بایدیں غماں مداراں سفر کنانے۔ ما بایدیں زرد و دیدگانی میان ءَ میایاں۔ ما بایدیں غماں مداراں سفر کنانے۔ اے چونیں آوازے محرم انت و درآمد انت ہم۔ اے چونیں آوازے محرم انت و درآمد انت ہم۔ اے چونیں کوشے دل ءِ گباراں سفر کنانے۔ اے چونیں کوشے دل ءِ گباراں سفر کنانے۔ چو ناطق ءَ ثانی اوں بگی غالب ءِ ردیاں۔ چو ناطق ءَ ثانی اوں بگی غالب ءِ ردیاں۔ چہ تربت ءَ دیم پہ بلی ماراں سفر کنانے۔ چہ تربت ءَ دیم پہ بلی ماراں سفر کنانے۔ چہ درساں گستا ہمے دیاراں سفر کنانے۔ کسے تئی واہگ ءِ خماراں سفر کنانے۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔